بۇياققا كەل، ئىزورا، ساڭا دەيدىغان گېپىم بار. سەن دادامنىڭ قۇلى. بۇ قورۇقنىڭ قۇلى. شۇنداقلا مېنىڭ قۇلۇم، ئىزورا. قولۇمدىكى بۇ ئالمىنى كۆردۈڭمۇ، ئىزورا؟ مەن بۇ ئالمىنى خالىسام يەيمەن. خالىمىسام خۇددى سېنى مىجىپ تاشلىۋەتكەندەك تاشلىۋېتىمەن، ئىزورا. مۇشۇ ئۆزىنىڭ قىلىۋاتقان كەسپىنى بۇ ھېلىقى تازا چوڭ بىلمەيدىغان، ئادەتتىكى كەپ رول بەرسە بولمىسا كېتەيچۇ دەپ كەپ ئايلىنىپ قويۇپ، ئەمەلىيەتتە بۇ بەك ئېسىل كەسىپ بۇ. بۇنى دېگەن پۈتۈن خەلق كۆرىدىغان تۇرسا، مۇشۇ ئۇيغۇر تىلىنى بىلىدىغانلىكى مىللەت كۆرۈپ باھا بېرىدۇ بۇنىڭغا دەپ. شۇڭا مەن بۇ كەسىپنى بەك سۆيىمەن، بەك ياخشى كۆرىمەن. بىز تۇرغۇن قۇربان بىلەن ئىككىمىز بۇ كەسىپكە بولغان ئىشتىياقىمىز ناھايىتى كۈچلۈك. بۇ ئىككىمىز شۇ بويتاق ۋاقىتلىرىمىزدا تاماقنى يېيىۋالساق، بىكار ۋاقىت بولسا، پۈتۈن يولدا ماڭغاچ ۋىۋىسكا ئوقۇيتتۇق. ئا ۋىۋىسكىنىڭ بىر ھەرپى چۈشۈپ قاپتۇ، مايانىڭ مانداق بولۇپ قاپتۇ دەپ، ئاشۇنداق ئىككىمىز يولغا قاراپ، شۇ ئىككىمىز، ئۇمۇ كىتابنى بەك جىق ئوقۇيتتى تۇرغۇن. كىتابنى بەك جىق ئوقۇيتتى. ئاشۇنىڭ تۈرتكىسىدە ئابدۇراخمان ئاكاممۇ دەيدىغىنى، مۇشۇ ئاۋاز ئارتىسى بولاش ئۈچۈن مۇشۇ گېزىت-ژۇرناللارنى جىق ئوقۇپ بېرىڭلار. ھېكايە، رومان، پوۋېستلارنى جىق ئوقۇپ بېرىڭلار. ئوقۇپ، بىرىنچى خەتنى، بىرىنچى قۇردىكى خەتنى ئوقۇپ بولغۇچە كۆزۈڭنىڭ قورۇقى ئىككىنچى خەتنىڭ بېشىغا كەپ بولسۇن. ما بىرىنچى قۇرنىڭ تۈگەپ بولغۇچە يەنە قورۇقى ما ئىككىنچى قۇرغا كەپ بولسۇن دەيتتى. ئاشۇنداق ئوقۇيتتۇق. موزدوز يولدا كېتىۋاتقان ئادەمنىڭ ئايىغىغا قارىغاندەك، يىرتىلدىمۇ، يىرتىلمىدىمۇ؟ سەيپۇڭ كىيىمىگە قارىغاندەك، ئاشپەز ئامانىڭ قورسىقى ئاچقانمىدى، كەلسە خوجام، كەلسىلە، لەغمەن سومەن بار دېگەندەك، بىزمۇ ما كەسپىي كېسەل، خەق گەپ قىلىۋاتقان بولسا، ئاشۇ گەپ قىلىۋاتقان ئادەمنىڭكى ئاغزىدىن چىققان تاۋۇشقا قارايمىز. بىزدە ھېلىقى ئاياللار كۆپ بولۇپ، ئەرلەر ئازتى ئاۋاز ئارتىسلىرىدىن. ئەرلەر جىق كېتىدىغان فىلىمگە كۈچىمىز يەتمەيدۇ دەپ، ئەمدى مۇشۇ ئاياللىرىمىز جىقراق بولغاچقا، شۇلارنى نەزەرگە ئېلىپ، بۇ يەرنىڭ سەھىرى جىمجىت دېگەن سوۋېت ئىتتىپاقىنىڭ ھېكايە فىلىمىنى ئىشلەيدىغان بولدۇق. بۇنىڭغا داڭلىق ئاۋاز رېژىسسورى، ئاۋاز ئارتىسى مەرھۇم شاھزادەم ئاپپاينى رېژىسسورلۇققا تەكلىپ قىلدى. شاھزادەم ئاپپاي كېلىپ، بۇ فىلىمنى كۆرۈپ، ماڭا شۇ فىلىمدە باش رول ۋاسكوفنىڭ رولىنى تەقسىم قىلىپ قويدى. قالغان روللارنى ھەممىسىنى ئاشۇ ئاياللارغا، قالغانلارغا تەقسىم قىلدى. قارىسام، بۇ رول ئىنتايىن مۇھىم رول ئىكەن. ئاشۇ بېشىدىن تارتىپ ئاخىرغىچە كاپىلداپلا ئاشۇ، ئۇ ۋاسكوفسىز رول بولمايدىكەن، كۆرۈنۈش بولمايدىكەن. قورقتۇم بۇنى كۆرۈپ. ئەمدى قانداق قىلارمەن بۇنى؟ بۇ ئاپپاي بىلەن بىز ئىشلەپ باقمىغان. بۇ ئاپپاينىڭ ئالدىدا نېمە كۈننى كۆرەرمەن دەپ نېمە قىلدىم. كېيىن ئاپپاي بىلەن سۆزلەشتىم. سۆزلەشسەم، غەيرەت ئۇكام، سىز مۇشۇنىڭغا ناھايىتى چۈشىسىز، ئاۋازىڭىز نەقلا چۈشىدۇ. قىپ كېتىسىز. بەك بوپ قالماڭ، تەييارلىقنى ئوبدان قىلىڭ. سۆزىڭىزگە پۇختا بولۇڭ. ئىمكان بولسا سۆزنى يادقا ئېلىڭ. يادقا ئېلىپ، كۆپرەك كۆرۈنۈش بىلەن تەتبىقلاڭ. سىز چوقۇم ياخشى قىلىپ كېتىسىز، دەپ ماڭا ناھايىتى رىغبەتلەندۈردى مېنى. شۇنىڭ بىلەن بىراز ئۈمىد بولۇپ، سەل خاتىرجەم بولدۇم. نەچچە كۈن تەييارلىق قىلدىم. قولامدىن كىتاب چۈشمەيدۇ. ئۇ كىتابمۇ قېلىن. نەگىلا بارسام شۇنداق ئىمكان بولسىلا قارايمەن-دە. يادلاپ، پۈتۈن بىر كىتابنى يادلىۋالدىم شۇ ۋاقتىدا. يادلاپ بولدۇم. پالانى كۈنى كىرىمىز دېدى، شۇ ئەتىگەندىلا تەييار بولدۇم. بېشىدىلا مېنىڭ گېپىمدىنلا باشلىنىدىكەن ئۇ كىنو. شۇنداقلا ياتقىلى بەردىم. بەرسەملا ئۇ ئاپپاي مۇنداق بىر قاراپ بېقىپ، يەنە بىر قايتا كىرىڭ دېدى. يەنە بىر قايتا كىردىم. ئىككى قېتىمدىلا بولدى دېدى. ئاي، ئىككى-ئۈچ قېتىمدىلا كېتىۋاتىدۇ. ئاپپاي ئارتۇق گەپ قىلمىدى. بولمىغان تەرەپلىرىدە ئاۋاز سەل يۇقىرى كەتتى دېدى. ئۇلارنى ئوڭشىدىم. شۇنىڭ بىلەنلا بىر نەچچە كۈن ئىچىدە بۇنىڭ ئاۋازىنى بېرىپ تۈگەتتۇق. بۇ كىنو تۈگىگەندىن كېيىن، ئاشۇ ئىدارىدىكى ئاشۇ نازىر، چوڭ-چوڭ باشلىق ئەمەلدارلار، تەھرىرلەر بىرلىكتە فىلىمنى كۆردى. بېرىپ بولغاندىن كېيىن. ئاپپايمۇ بار، كۆرۈپ، ۋاي دەپ بەك ماختىشىپ كەتتى. شۇنداق كىم بەردى بۇنىڭغا دېۋىدى. غەيرەت ئوسمان دېدى. مەن ئورنۇمدىن تۇردۇم. ۋوي ئۇكام، رەھمەت، رەھمەت. جايىدا، يارايسىز دەپ ماختاپ كەتتى. ئارتىسلىقىگە دېسەم، مەنمۇ يەنە ئاشۇ يەردە ئۇسسۇل ئوينايدىغان ئوخشايدۇ دەپ، مېنى ئالمامدىكى ئۇ يەرگە دېسەم، كىرىپ بېقىڭ، ئارتىسلىققا قوبۇل قىلدىكەن دېدى. شۇڭا كىردىم. كىرسەم، شۇ رەجەپ تاجى داداش، ھامىتجان ئاكام، بىر قانچە خەنزۇ يولداشلار كەپتۇ. شۇنىڭ بىلەن مەندىن گەپ سورىدى. قانچە ياشقا كىردىڭىز دېدى. 12.5 ياشقا كىردىم دېدىم. دېسەم، ناخشا ئېيتالامسىز دېدى. ئېيتىمەن دېدىم. كىتابنى ئوقۇيالامسىز دېگەندە، ئوقۇيمەن دېدىم. ئۇسسۇل ئوينىيالامسىز دېگەندە، ئوينايمەن دېدىم. شۇنىڭ بىلەن، ئۇنداق بولسا كىتابنى ئوقۇڭ دېدى. دېگەندە كىتابنى ئېلىپ ئوقۇپ بەردىم. ئوقۇپ بەرسەم، ھە، بولدى دېدى. ئانىڭدىن كېيىن شېئىر دېكلاماتسىيە قىلالامسىز دېدى. ھەئە دېدىم دېسەم، ھە، قىلىپ بېرىڭ دېگەنتى. ئىككى شېئىر، ماۋزېدۇڭ، جىنگاڭشەنگە قايتا چىقسام دەيدىغان دېگەننى ئوقۇپ بەردىم. بار ئىدى كۆپتىن بۇيان يۈكسەك نىيەت، قايتا جىنگاڭشەنگە چىقسام دەيدىغان. يول بېسىپ كەلسەم يىراقتىن، شۇ قەدىناس جايغا مەن، ئۆزگىرىپتۇ يېڭى تۈس ئېلىپ بۇ ماكان. رەنانىڭ تويىدا سېنىڭ ئالدىغا مۇشۇنداق بىر يېتىم قىز بار، شۇنىڭ رولىغا تاللايمەن، لېكىن سېنىڭ ما تۇرقۇڭ بولمايدۇ. سەن تاماقنى ئاز يەپ، ئورۇقلىشىڭ كېرەك، دېدى. ئۇ كەسىپنىڭ قىزغىنلىقىدا، ۋاي مەن بولىدۇ، مەن ئورۇقلاي، دەپ بىر كۈندە بىر مومىنى يەپ، 15 كۈن بولغاندا قارىسام، ھېلىقى كارىۋاتتىن قوپالماي بېشىم قېيىۋاتىدۇ. ئۇ 80 نەچچىنچى يىللىرىمۇ ئىستۇدىيەنىڭ ئاشخانىلىرىدا. بىر شۇ ياڭيۇنى پاتراق-پاتراق قاينىتىپ، شۇ مومام بىلەن شۇنى بېرىدىكەن، ئەڭ ياخشى تاماق شۇ ئەمدى. شۇنىڭمۇ ياڭيۇسىنى يېمەي، ھېلىقى مومىنى يەپ، مەن يېتىم قىز بولىمەن، مەن ئاشۇ ئورۇق بولىمەن دەپ. شۇنداق قارىسام، بېشىم قېيىپ كارىۋاتتىن قوپالماي يۈرىمەن. شۇنىڭ بىلەن غۇلجىغا رەنانىڭ تويىنى ئىشلىگىلى ماڭدۇق. ئەمدى داۋيەن دېدى، گۇاڭ داۋيەن دېدى. سەن باشقىلار بىلەن مۇنداق ئارىلىشىپ، مۇنداق قىلساڭ بولمايدۇ. سەن يېتىم قىز. ھازىردىن باشلاپ مۇشۇ شۆجۈدىكى ھېچكىم بىلەن ئارىلاشمايسەن. ئولتۇرساڭمۇ يالغۇز، قوپساڭمۇ يالغۇز، تاماق يېسەڭمۇ ئاز يەپ، مۇشۇنداق قىلىسەن. ئالما دېگەن مۇنداق نەرسىلەرنى يەپ سالمايسەن، دەپ ماڭا ئاشۇنداق شەرت قويدى. بولدى، دەپ، شۇ مەن يېتىم قىز. ئاشۇ ھاسىراپ چىقىپ بىر دەيمەن. سۇڭلاي دەيدۇ. ھە، بۇ بولماپتۇ-دە، يەنە بىر خىل كەپ باقاي دەيمەن. توققۇز قېتىمدا توققۇز خىل كېلىدىغان گەپ. كۆتۈرۈپ يۈرىدىغان بىر بالا بار، ئۆگەي ئانامنىڭ سېمىز بالىسى. ئۇنىڭغا سېمىز بالا تېپىش كېرەك دەپ. 30 كىلو كېلەمدىغاندۇ ئۇ بالا. شۇ بەك ئېغىر قاراڭ. ئۇ مەن تېخى ھېلىقى مومىنى يەپ تېخى ئورۇق. شۇ كۈنى كۆتەرتىپ قويدى ئۇ بالىنى. مەن ھېلىقى ئېغىر بالىنى كۆتۈرۈپ يۈرىمەن. ۋاي، سەن، بۇ بالا سېنىڭ ئۇكاڭ بولغاندىكىن، سەن مۇشۇنىڭغا چۆكۈپ، مۇشۇ ئۇكاڭدەك ئىككىڭلارنىڭ مۇنداق مېھرى بىر-بىرسىگە ئۆتۈشۈشى كېرەك دەيدۇ. ئۆستەڭ بويىدا ئۆستەڭ بويىدا ئۇچرىشىدىغان. ئاشەدە مېھرىگۈل، ۋاي مەۋلۇدە، دەپ ھېلىقى بالىنى قولىغا ئېلىپ بىر قىلىدىغان كۆرۈنۈش بار. شۇ كۆرۈنۈش بىردەم ئېلىپ ھېلىقى بالىنى قىپ بولاپ كۆرۈنۈش تۆككەندىكىن، ۋاي ئارزۇگۈل، قانداق كۆتەرگەنسىز ما بالىنى، نېمىنداق ئېغىر دەپ كەتكەن. پەرھات بىلەن تونۇشۇپ قېلىشىممۇ بىر قىزىق تاسادىپىيلىك بولغان ئەمدى. مەن 90دا قايتا تەربىيە ئېلىۋاتقان ۋاقتىمدا، بىر قېتىم ئۆيگە قايتىپ كەلسەم، بىر قوشنىمىز بارتتى، تۇغقان ئەمدى. يىراق شېرەم تۇغقان قوشنىمىز. شۇ، ۋاي، 90غا بارسىڭىز، 90غا، مەن 90غا قايتا تەربىيەگە چۈشتۈم دېسەم، ئاشۇ يەردە بۇ ئۆرنىيازخان دەپ بىرلىرى بار، قىزلىرى بار، ئوغلى بار. بارغاندا ئاشۇلارنىڭ ئۆيىگە بېرىڭ، بالام، دېدى. ئۆيىنى دەپ بەردى. ئاشۇ يەردىن سورىسىڭىز، ھەممە ئادەم سورىسىڭىز، كىيىم تىكىدۇ ئايال سەيپۇڭ دېسىڭىز، ھەممىسى دەپ بېرىدۇ، دېگەندىكىن، ھە دېدىم، ئىيەگىمۇ بارمىدىم ئەمدى. نەچچە ئايلار قايتا تەربىيە، نېمە، 90غا قايتىپ بېرىپ، ئىيەگىمۇ بارمىدىم. شۇنداق قىلىپ، نەچچە ئايلار ئۆتكەندىن كېيىن، ئاپامنىڭ سىڭلىسى ھاممامنى 80 تامغا زەيجاۋۇيغا ئەۋەتىپتۇ. ئۇ ۋاقتىدا ئۈرۈمچىدىن كۇچاغا بېرىش ئۈچۈنمۇ 90دا بىر قوناتتىكەن. ماشىنا، ئاپتوبۇسلار. شۇنىڭ بىلەن ئۇ ھەدىمىز ھاممىمىزغا ئاپام بىر مىنچە ماڭا نەرسە بېرىپتۇ-دە، ھاممىمىزدىن ئېۋەتىپتۇ. شېكەر، گۆش، پىشۇرۇپ، ھەر خىل نەرسىلەرنى ئېۋەتىپتۇ. ئەمدى ئاشۇ 90غا چۈشكەندە ئاپىرىپ بەرگىن، زەيجاۋۇي قىلغان يەرگە دەپ. ئۇ ھاممام ئىيەگە ئاپىرىپ بېرەي دەپ، ماشىنىدىن چۈشۈپ، ئاشاققا ماڭاي دەپ تۇرسا، بىر تونۇشى چىقىپ قاپتۇ. خەلق ھۆكۈمىتىدە، 90 خەلق ھۆكۈمىتىدە ئىشلەيدىغان. ۋاي، نەگە بارىسىز دەپتىكەن، مۇشۇنداق سىڭلىم شەنفېڭ گۇڭشېدا زەيجاۋۇي دېدى، ئاشۇ يەرگە مۇشۇنداق نەرسىنى ئاپىرىپ بېرىمەن دېسە، ۋاي، تېلېفون قىلساقلا كېلىدۇ، سىز بارماڭ دەپتۇ. ئۇ ۋاقىتلاردا شاۋدۈيلەردە تېلېفون يوق، دادۈيدە تېلېفون. ئۇ مۇشۇنداق جىق جەريان ئەمدى بۇ. مەيلىمۇ؟ مەيلى، مەيلى، مەيلى. دادۈيگە تېلېفون قىپتۇ. مەن شاۋدۈيدە بىر يەر قۇدۇق كولاپ ئىشلەۋاتقان. دادۈيدىن تېلېفون كەپتۇ دېگەندە يۈگۈرۈپ، پالاقلاپ دادۈيگە بارسام، تېلېفوننى قويۇۋېتىپتۇ، سىزنى شەھەردىكى خەلق ھۆكۈمىتىگە كەلسۇن دەيدۇ، نېمە، ناھىيەگە. ناھىيەلىك. 90 ناھىيەلىك. ئەمدى مېنى نېمىگە چاقىرتقاندۇ دەپ دۈيگە بېرىپ، ئىيەدىن سوراپ بارغىچە ئۇ 4 سائەت يول، 4 سائەتلىك يول. بارسام ئىشتىن چۈشۈپ كېتىپتۇ. مۇشتاق بىرسى تېلېفون قىپتىكەن دېسەم، بىز ئۇقمايمىز، ئىشتىن چۈشۈپ كەتتى، ئەتە كېلىڭ دەيدۇ. ئەتە قانداق كېلەرمەن ئەمدى بۇ؟ 4 سائەتتە كەلسەم، قارىسام كۈن ئولتۇرۇۋاتىدۇ، قاراڭغۇ، گۇگۇم چۈشۈپ قالدى. قورقۇپ كەتتىم، ئۆزۈم 16 ياش ۋاقتىمدا ئۇ. ھە، ھە. ۋاي، ئەمدى قانداق قىلاي دەپ شۇنداق بىر قورقۇنچ كېلىپ، گېلىمنى بىر جايغا توسۇۋالدى. شۇنىڭ بىلەن قانداق قىلاي دەپ، ئاندىن ئاشۇ ھېلىقى تۇغقىنىمىزنىڭ دېگەن گېپى ئېسىمگە كېلىپ، مۇشۇ كوچىدا كېتىپ بارغانلا بىرسىدىن سورىدىم، بىر قىزدىن. مۇشۇ يەردە ھۆرنىيازخان دەپ بىر ئايال بارمۇ؟ سەيپۇڭ دەيدۇ دېسەم، قىزلىرى بارمۇ؟ خەنزۇچە ئوقۇغانمۇ قىزلىرى دەيدۇ. ئۇقمايمەن، ئىشقىلىپ قىزلىرى، بالىلىرى بار دېگەن دېسەم، جۈرۈڭ، مەن سىزنى ئەكىرىپ قوياي دەپ، بىر 90لىق ئايال مېنى ئەكىرىپ قويدى ئەمدى. ئۇ ۋاقىتتا بىز 90دا زەيجاۋ قىلغاندا، مەن ئۇندا 90دا ئۇنداق ئۆيلەرنىمۇ كۆرمىگەن ئەمدى. ھەممىسى قارا لاي ئۆي ئەمدى. كېمىر ئۆيلەر. ئۇنداق ئاقارتقان ئۆينى كۆرمىگەن. بۇلار مېنى شۇنداق چىرايلىق بىر پاكىز، بىر ئېغىزلىق ئاقارتقان، شۇنداق مەدەنىي بىر ئۆيگە ئەكىرىپ قويدى. كىرسەم، پەرھاتنىڭ سىڭىللىرى باركەن شۇ ۋاقىتتا. گۈلباھار، گۈلبوستان دېگەن بىر ئۈچ سىڭلىسى بار، گۈلگىنە دەپ. كىرىپلا مەن، تۇغقىنىمىز مەن ياسىن ئىبراھىمنىڭ قىزى دەپ كىرسىڭىزلا بولىدۇ دېگەن. كىرىپلا مەن ياسىن ئىبراھىمنىڭ قىزى دەپلا يىغلاپتىمەن.